نعرۂ تکبیر۔ بس دعا برائے حجت خدا، بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب الحسین بعق الحسین، اشف صدر الحسین بظہور الحجت علیہ الصلوٰۃ والسلام۔ الٰہی ذکر پاک قبول فرما۔ جمیع حاضرین دا ٹورا اپݨے عظیم دربار قبول فرما۔ بانیان دی محنت اخراجات اپݨے عظیم دربار قبول فرما۔ ساݙے ٻارہویں آقا امام زمانہ دا جلدی ظہور فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ تمام دعائیں دی قبول مل کے بعد معطر صلوات۔ وت وی تکلیف کرو، صلوات پاک پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات میں پیا آہدا ہئی قاتل 36 سالاں دا، تے مقتول فقط 6 ماہ دا۔ جݙاں حرمل تیر کوں چھوڑ ݙتا، ہتھ جگر تے آ ڳیا ماء دا۔ ماتمی عزادارو، ماء دا جگر تے ہتھ جو آئے، ماء کوئی ڳل کیتی یا کوئی نہ۔ رنی میݙی سیݨ تے رو رو کے پئی آہدی، میݙی حسرت ہئی اے ٻولیاں ٻولے، تیں مارے تیر قضا دا، او تیکوں قبر دے وچ میں معاف نہ کرساں۔ آیا ویݨ اصغر دی ماء دا۔ ماتمی عزادارو، اصغر کوں تیر لڳے، کٹھا ہویا پتر شبیر ہتھاں تے چئی آندے۔ قدم چاویا، وت مٹی تے ڄݨ پوویا۔ حمید قریب آیا تے مولا اکبر دی لاش چئی وے، نہ ٻیٹھے وے، نہ اٹھے وے۔ عباس دی لاش تے آئے وے، بھاویں جو کمر ترٹ ڳئی ہئی، مولا نہ ٻیٹھے وے، نہ اٹھے وے۔ 6 ماہ دا ٻچڑا ہے، ایݙی وزنی لاش کوئی نہیں۔ مولا قدم چیندے ہو، وت مٹی تے جھڑ پوندے ہو۔ حمید آہدے میݙے ݙیہدیاں ٻچڑے کوں گرم ریت تے سمائس، ݙوہیں ٻاہیں میݙے ڳل اچ پائیاں نیس۔ رڄ رنا اکبر دا بابا تے رو رو کے آہدے کیا ݙساواں، لڳ ڳئی اے وکری۔ ہے وہ مال میݙے کوں کھڑا بخت اپݨا۔ از میں نہ پئے گھلدن جھولے، ہے وہ ظلمت دے ودا ڳل کوں یار لکیندا۔ میݙا امام آہدے ایکوں تیر دی نوک، او تراش کیتے ودا ایندے کاݨ، سوچیندا ایکوں دفن کراں یا خیمے نیواں توں ٻاندھا تے ول اٹھداں۔ سید آہدے میں غریب ہو ڳیاں، میݙا اصغر ٹر ڳیا ہے۔